ملک میں بھر میں موجود تمام شادی ہال جو ہیں 10 بجے جو ہے وہ بند ہو جائیں گے. مارکیٹیں جو ہیں وہ 8:30 بجے جو ہیں وہ بند ہو جائیں گی. اس پالیسی سے شادی ہال، ریسٹورنٹس اور مارکیٹوں کے یہ اگر ٹائم آبزرو ہوں تو 62 ارب روپے کی بچت ہوگی. ملک بھر میں مارکیٹیں رات 8:30 بجے، شادی ہالز 10 بجے بند کرنے کا اعلان. سرکاری اداروں میں بجلی کے استعمال میں 30% کمی. حکومت کا توانائی کی بچت کے فوری اقدامات کا اعلان. سالانہ 62 ارب روپے بچت ہوگی. ورک فرام ہوم کے لیے کمیٹی قائم. صدر مملکت نے توانائی بچت پر مثبت تجاویز دیں. تحریک انصاف حکومتوں والے صوبوں سے بھی تعاون کا تاثر ملا. خواجہ آصف کی پریس کانفرنس. ملک بھر کے تاجروں نے توانائی بچت پلان کا حکومتی منصوبہ مسترد کر دیا. معیشت کا پہیہ روک کر توانائی بچانا عقل مندی نہیں. بجلی کی بچت کے لیے دکانیں رات 10 بجے اور ریسٹورنٹس 11 بجے بند کرنے کا فوری فیصلہ کیا تھا. تاجر رہنما عتیق میر اور نعیم میر کی ڈان نیوز سے بات چیت. تحریک انصاف نے معیشت پر وائٹ پیپر جاری کر دیا. وائٹ پیپر میں ملکی معیشت کے 3 ادوار کا معروضی جائز تجزیہ لیا گیا. نون لیگ کے 2018 کے دور میں کرنٹ اکاؤنٹ خسارہ 19 ارب 20 کروڑ ڈالرز اور اسٹیٹ بینک کے ذخائر 9 ارب 40 کروڑ ڈالر تھے. پی ٹی آئی دور میں جی ڈی پی گروتھ 6% تک پہنچی. مارچ 2022 تک اسٹیٹ بینک کے ذخائر کو 11 ارب 40 کروڑ ڈالرز تک پہنچایا. 8 ماہ میں ڈیفالٹ کا خطرہ 5% سے 90% تک پہنچا. پاکستان کو اس وقت خطرناک ترین صورتحال کا سامنا ہے. عوام مہنگائی اور بے روزگاری سے پریشان ہیں. قوم خوف زدہ ہے کہ ملک کہاں جا رہا ہے. عمران خان معیشت پر سیمینار سے خطاب. پاکستان کے معاشی حالات کو سری لنکا سے مشابہ قرار دے دیا. فوری انتخابات کو مسائل کا واحد حل قرار دیا. حکمرانوں کو پاکستان کی ترجیحات کا پتہ ہی نہیں. ایکسپورٹ بڑھائے بغیر ملک اپنی پیروں پر کھڑا نہیں ہو سکتا. چیئرمین پی ٹی آئی نے ملکی ترقی اور استحکام کے لیے رول آف لا کو ناگزیر قرار دے دیا. وائٹ پیپر جاری کرنے والے کو معاشی طور پر مستحکم پاکستان ملا تھا. عمران خان کو تھوڑی سی بھی شرم نہیں آئی. وائٹ پیپر کالے اعمال اور کالی ذہنیت پر پردہ نہیں ڈال سکتا. مریم اورنگزیب کا پی ٹی آئی کو جواب. معاشی تباہی کی ذمہ داری پھر تحریک انصاف کی سابقہ حکومت پر ڈال دی. زمان پارک لاہور میں تحریک انصاف کا اجلاس ختم. اکثریت کی وزیر اعلیٰ پنجاب کو 9 جنوری ہی کو اعتماد کا ووٹ لینے کی تجویز. حتمی فیصلہ عمران خان کریں گے. عدم اعتماد کے لیے اراکین مسلم لیگ نون نے پورے کرنے ہیں. وہ ہدف ان کا پورا نہیں ہو سکتا. قاف لیگ کے ساتھ سیٹ ایڈجسٹمنٹ پر بات چیت جاری ہے. رہنما پی ٹی آئی فاروق حبیب کی ڈان نیوز سے بات چیت. مریم نواز مسلم لیگ کی سینئر نائب صدر اور چیف آرگنائزر مقرر. تنظیم نو کی ذمہ داری بھی سونپ دی گئی. شہباز شریف نے نوٹیفیکیشن جاری کر دیا. مریم نے عہدہ نہ ہونے کے باعث سینئر قیادت پر نظر انداز کرنے کا الزام عائد کیا تھا. ذرائع کے مطابق ذمہ داری نواز شریف کی ہدایت پر سونپی گئی. صرف شریف خاندان ہی برہمن ہے. وہ جماعت جس کا نام ہی مریم کے والد کے نام پر رکھا گیا ہو انہیں اگلی صف میں رکھنا تو پڑے گا. یہ جدید مغلیہ خاندان ہے. نون لیگ کی جانب سے مریم نواز کو سینئر نائب صدر اور چیف آرگنائزر بنانے پر فواد چودھری کا رد عمل. وزیر اعلیٰ کے خلاف تحریک عدم اعتماد لا سکے. نہ ہی اسپیکر اور ڈپٹی اسپیکر کے خلاف نون لیگ کی اب تسلی ہو گئی. فاروق حبیب کا طنز. عدم اعتماد کے لیے نون لیگ اراکین پورے نہ کر سکی. قاف لیگ کے ساتھ سیٹ ایڈجسٹمنٹ پر بات چیت جاری ہے. مذاکرات کے کچھ مزید راؤنڈز بھی ہوں گے. رہنما تحریک انصاف کی ڈان نیوز سے گفتگو. شریفوں کو اپنے خاندان سے باہر نظر کون آتا ہے. مریم نواز پارٹی کے سینئر نائب صدر اور چیف آرگنائزر مقرر کرنے پر رد عمل. ایم کیو ایم کے ساتھ اختلافات ہیں اور رہیں گے. چاہتے ہیں کہ معاہدے کے مطابق چلیں. بلاول بھٹو کی پریس کانفرنس. عمران خان کو پارلیمنٹ میں آ کر کردار ادا کرنے کا مشورہ. قبل از وقت انتخابات کا امکان مسترد. ایم کیو ایم کنوینر خالد مقبول صدیقی نے گورنر سندھ کو حلقہ بندیوں سے متعلق پارٹی کا موقف وزیر اعظم کے سامنے رکھنے کی ذمہ داری سونپ دی. ایم کیو ایم پاکستان، ایم کیو ایم بحالی کمیٹی اور پاک سرزمین پارٹی جلد ایک ساتھ ہوں گے. ایم کیو ایم کا وفد آج کے جنرل ورکرز اجلاس کے بعد پی ایس پی اور متحدہ بحالی کمیٹی کے رہنماؤں سے ملاقات کرے گا. حلقہ بندیوں کے لیے بلائے جانے والی آل پارٹیز کانفرنس اور احتجاجی ریلی میں شرکت کی دعوت دی جائے گی. عمران خان، فواد چودھری اور اسد عمر کے لیے نئی مشکل. سپریم کورٹ نے توہین الیکشن کمیشن کی کارروائی جاری رکھنے کی اجازت دے دی. الیکشن کمیشن تحریک انصاف کے اعتراضات پر بھی قانون کے مطابق فیصلہ کرنے کا حکم. الیکشن کمیشن نے ہائی کورٹس کی جانب سے دیے گئے حکم امتناع کو سپریم کورٹ میں چیلنج کیا تھا. متنازع ٹویٹ کیس میں اعظم سواتی کو رہائی مل گئی. پی ٹی آئی رہنما کا سب جیل کے باہر استقبال. ملک بچانے کے لیے عمران خان کا ساتھ دینا ضروری ہے. اعظم سواتی کی میڈیا سے بات چیت. تحریک انصاف قائدین کو جلد سے جلوسوں سے نکلنے کا مشورہ.
हुकूमत सिंध की कराची के ज़िला शर्की, कोरंगी और हैदराबाद के एडमिनिस्ट्रेटर को ओहदों से हटाने की तैयारियां। तीनों एडमिनिस्ट्रेटर्स को MQM पाकिस्तान की सिफारिश पर लगाया गया। वज़ीर ख़जाना ने इक़्तिसादी राब्ता कमेटी का इजलास तलब कर दिया। 4 निकाती एजेंडा मंजूरी के लिए पेश किया जाएगा। LNG और पेट्रोलियम मसनूआत की दरामद से मुतालिक समरी पेश होगी। PSO की माली ज़रूरियात पूरी करने के लिए फंड्स जारी करने की भी तजवीज़ पर गौर होगा। दरामदी यूरिया की कीमत के तयन की समरी भी एजेंडे में शामिल है। बढ़ती कीमतों के बावजूद मज़ीद चीनी बरामद करने की तजवीज़। शुगर एडवाइजरी बोर्ड का इजलास आज तलब कर लिया गया। ज़राए के मुताबिक ज़खायर के जायजे के बाद मज़ीद चीनी बरामद करने की सिफारिश का इम्कान। मुल्क में आटे का बहरान हर गुजरते दिन संगीन होने लगा। खैबर पख्तूनख्वा में मिल्स को गंदम की फराहमी में कमी, कीमतें 135 रुपए फी किलो से भी बढ़ गई। साहिवाल में सस्ता आटा भी महंगा, शहरी कतारों में लगने पर मजबूर। थरपारकर में सस्ता आटे के स्टॉल बंद होने के खिलाफ खवातीन का धरना। दरामदी अशिया की तरजीही फहरिस्त में दालों की अदम शमूलियत पर इम्पोर्ट रुक गई। सप्लाई में कमी से दालों की कीमतों में तेजी से इजाफा। चना, मूंग, माश और मसूर की दालें फी किलो 20 से 50 रुपए तक महंगी। दरामदी LCs बर वक्त क्लियर न होने पर आने वाले दिनों में दालों के बहरान का खदशा। स्टॉक मार्केट में मंदी का रुझान। 100 इंडेक्स 185 पॉइंट कमी से 40,630 पॉइंट्स पर बंद। सोना 500 रुपए मजीद महंगा। फी तोला कीमत 1,87,700 रुपए की रिकॉर्ड सतह पर पहुंच गई। वफाकी काबीना का बड़ा फैसला। ब्लड प्रेशर, कैंसर और आंखों की बीमारियों में इस्तेमाल होने वाली 20 अद्वियात की कीमतें 30% सस्ती करने की मंजूरी। साबिक दौर में दवाएं 700% महंगी की। अब्दुल कादिर पटेल का अवाम को रिलीफ देने का अज़्म। इस्लामाबाद में खुद को हमला करने वाले की शनाख्त हो गई। 22 साला साकिबुद्दीन कुर्रम एजेंसी का रिहायशी था। शनाख्त खुदकुश धमाके की जगह से मिलने वाली मोबाइल सिम से हुई। कराची पुलिस ने आर्टिफिशियल इंटेलिजेंस का इस्तेमाल शुरू कर दिया। इंटरनेशनल मैचेस और हसास नौयत के इवेंट्स की ड्रोन कैमरा और स्मार्ट डिवाइसेस से कंट्रोल रूम में लाइव मॉनिटरिंग। जराइम की सरकूबी के लिए भी मदद ली जाएगी। कराची पुलिस चीफ का सेफ सिटी प्रोजेक्ट 2 साल में मुकम्मल करने का ऐलान। मानसहरा के बैंक में 6 करोड़ रुपए की वारदात। नकबजनी अकबी दीवार तोड़कर बैंक में दाखिल हुए। वेल्डिंग और इलेक्ट्रिक कटर की मदद से लॉकर्स तोड़े, रकम लूट कर फरार हो गए। तंदूरजाम में पुलिस का छापा। फायरिंग के तबादले में डकैती का मुलजिम जख्मी हालत में गिरफ्तार। कैलिफोर्निया की स्टैनफोर्ड यूनिवर्सिटी ने आलमी सतह के रिसर्च बेस्ड साइंसदानों, डॉक्टर्स, इंजीनियर्स और रियाजीदानों की रैंकिंग जारी कर दी। बहावलपुर इस्लामिया यूनिवर्सिटी के 13 डॉक्टर्स, इंजीनियर्स, रियाजीदान और साइंसदान भी आलमी रैंकिंग में शामिल। कराची टेस्ट में न्यूजीलैंड की टीम पहली इनिंग्स में 449 रन बनाकर आउट। दूसरे रोज की भी टीम ने 140 रन का इजाफा किया। मैट हेनरी और एजाज पटेल के दरमियान आखिरी विकेट पर 104 रन की शराकत। जवाब में पाकिस्तान की इब्तिदाई विकेटें जल्द ही गिर गईं। पाकिस्तान के नौजवान स्पिनर अबरार अहमद ने नया रिकॉर्ड बना दिया। कैरियर के इब्तदाई 4 टेस्ट मैचेस में सबसे ज्यादा विकेटें लेने वाले पाकिस्तानी बॉलर बन गए। अबरार अहमद की विकेटों की तादाद 27 हो गई। पेशावर ज़ल्मी ने PSL के 8वें सीजन के लिए प्लेइंग, मुतबादिल और ट्रेनिंग किट की रोनुमाई कर दी। पेशावर ज़ल्मी के कप्तान बाबर आजम रोनुमाई की वीडियो में मुनफरद अंदाज में जलवागर हुए।